السلام عليكم. نا بس ذات ورشة بس ذوب بيا ورشة زبون كلي وقت اللي بدأ دريزا يا بالمعلوم دريزا يا برد الشيء دايو ما هو ذوب بيا زي برد دايو كده بدو دا كارم دايو كده كارم نكتي هو شاد هذا كم كيف اللعب شو كم كيف خانة خانجو ودلا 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 ودي بونا دانا شيء زيروستو مارش مارش سلمان او زبار دركو غير خير لا يا دركو اب جوڑا کے برچا چاہتا نہیں دعوا کے مت ہاں ولا لا خی بولے میرا شیا مر دے واٹ اپ اٹ واٹ اپ اٹ دے دعوا دے چل لے کے بھائی
भाई दाढ़ी ऊपर कोई माशाल्लाह बहुत अच्छे ने मुदीर रिस्पाउ कर दे तो बातों में तो की रे मपूरे की खुदा यो सुन पाओ का मौका छी तो 100 पौनी जिया सकती रे वोली